جيڪب آباد مان اوهان کي خبر ڏيندا هلون بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق پي ايس ون غريبن جي همدرد غريبن جي هڏ ڏوکي سياسي سماجي رهنما حاجي شير محمد مغيري طرفان شهر جي اهم ترين وارڊ نمبر 15 فرسٽ فيملي لائين کان اليڪشن جي گڏجاڻي جي شروعات ڪئي سندس پراڻي مال پڙي محلا جي رهواسين طرفان شاندار استقبال ضلعي جيڪب آباد جي دل جي ڌڙڪن غريبن جو همدرد هڏ ڏوکي سياسي سماجي رهنما حاجي شير محمد مغيري طرفان پنهنجي علائقي جي وارڊ نمبر 15 فرسٽ فيملي لائين پراڻي مال پڙي محلا کان اليڪشن مهم جي گڏجاڻي جي شروعات ڪئي مولا مال پڙي سرپرست اعليٰ رحمت الله سرڪي نور الله پيرزاده جاويد احمد پٺاڻ بابي ماهري ۽ محلي وارن پاران شاندار استقبال ڪندي ضلع جيڪب آباد جي همدرد ليڊر غريبن جي همدرد هڏ ڏوکي سياسي سماجي رهنما حاجي شير محمد مغيري سان گڏ آيل سابقه تعلقه municipal committee Jacobabad Asif Ali Mugheri Mir Sabir Khan Jakhrani U C Dasti chairman Dildar Ali Dasti Muhammad Punhal Bhutto doctor Asghar Ali Mugheri Abdul Sattar Mugheri وارن جو گلن جي ورکا سان شاندار استقبال ڪيو ويو ۽ آيل جيڪب آباد جي همدرد غريبن جي هڏ ڏوکي سياسي سماجي رهنما حاجي شير محمد مغيريء کي سنڌ جي ثقافت تحت سرپرست اعليٰ رحمت الله سرڪي سنڌي اجرڪ پهرائي سندس آڌرڀاء ڪيو. سرپرست اعليٰ رحمت الله سرڪي، نور الله پيرزاده، جاويد احمد پٺاڻ، بابي ماهري، عزيز الله نائچ، پرويز احمد دستي، عمران علي واگهو وارن چيو ته اڄ اسان سڀئي اڄ اسان سڀ محلي وارا توهان جي اليڪشن ۾ ووٽن ڏيڻ جي حمايت جو سرعام اعلان ڪيون ٿا. اسان جي محلي جا سڀ ووٽ توهان جا آهن انشاء الله ڪاميابي توهان جا قدم چمندي. وڌيڪ اسان جي نمائندي آواز سنڌ نيوز جي بيورو چيف وسيم اقبال سان ڳالهه ٻولهه ڪندي شاهه چيو اچو ته ڏسون وسيم اقبال جي هن وڊيو رپورٽ ۾. اسان جو جيڪب آباد جي دلن ۾ ڇانيل حاجي صاحب تون پريشان نه ٿي انشاء الله تعالي هر شهر جو ننڍو ٻچو ٻار ووٽ ناهي ڏنو انشاء الله تعالي حاجي شير محمد صاحب کي ڏينداسي اسان کي حاجي شير محمد صاحب کي آيل سڀني مهمانن کي هن پاڙي ۾ اچڻ تي welcome چوان ٿو. صاحب آصف خان مغيري صاحب ۽ هتي تمام موزين دوستو توهان جي مهرباني توهان ڏاڍي دير سان اسان جو انتظار ڪرو پيا ٿورا هيڏي پروگرام يا ڳوٺن تي اسان ٿورو ليٽ پڳاسين. جناب رحمت الله سرڪي صاحب ۽ ٻيا هنن جي ٽيم ۾ جن دوستن هي پروگرام ارينج ڪيو آ ۽ مون سان گڏ.